سرج. شلونك؟ شلون احوالك؟ شلونك؟ زين الحمد لله بخير. شلون الامان هنا بالبصرة؟ الامان؟ اكو امان ما شدوا هذا بخير. حتى عشان بخير، وين الامان؟ شربت اول جقاره وباقه ونعالي. اول نفس هذا راح النعال. شربت الثانية ومدري اشترى والي. شربت الثالثة شو ما طلع دخان. غندي صعد ونشلع مصراني. ايه تخسير هن زيعونه. اسمع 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 اسمع. هلا تطوي غيابه، خلينا هسه يطلع بالفيلم. اخ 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 اخ. هاي الملايه الكبيرة. شربت. ما هو المصران الاعور؟ هو المصران الاعور زائدة دوديه. اي يعني منين يجي؟ يجي اذا يعني واحد ياكل تمن وبيبسي، هاي الزائدة تصير دودية. يزوجوني ليش؟ والله اعتبروني موكب للحسين، موكب للحسين اعتبروني. شو تسوي بالزواج؟ اعتبروني شهيد، هسه شهيد من يطبكم 35 مليون فاتحة سووا كلام فاتحة واتفاق. والله صحيح. شوادر، ست شوادر سبعة، شو قضيتكم؟ والله صحيح. هاي سيارات عندكم حلال ومال وخير من الله، حتى نسوان اكو عندكم. والله العظيم. قاعدة نسوان ضالة بذمتكم، سادة حتى لا يصير ضالة عندكم، سادة الاميال، البطبيخ، المعدان، شو قضيتكم؟ نضرب. هسه نريد منك شيء واحد. اي بس شوي لو سمكة واحدة. هاي العالم. انا خادم وتعلموا، وانا هلي علموني على احسن تعليم. هاي كضتها شوفها، وهاي هيش والذب. بسم الله الرحمن الرحيم. كل اقطعوا طلعوني، ذبوا عم طلعوا طلعوا ذب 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 ذب. طلعوا طلعوني يا هلي يا هلي طلعوني. يا هلك وين؟ يا هلي يا هلك معلموك يا معلم. ومالة العشق دمرني وانا بقماطي. ومالت ادور على الصديق وتاليها يخون بي صديقي من ابن خالتي. ومالت الزمن ويا قاسي، بس ابو فاضل ما غدر بي، فتح لي بيبانه وكل البيبان مسددة. ومالت جيتك زحوف وما بي حيل. ومالت والزمن وياي قاسي. اهريك بالومالت. ويقولون لي يقولون لي لا تروح لابو فاضل. ومالت قلت لهم ابو فاضل هو حياتي ودنيتي ومحبوبي. ومالت ما طول حبه بالسجاد بيه. ومالت ومن وصلت وياك، من وصلت وياك يا علي البزاز. الله. ومالت يا نور صبري تعال الحق علي وشوف حالي. الله اكبر. يا نور صبري تعال الحق علي وشوف حالي. وين ربطها الله. الغربة هدت علي، الغربة. يا المهوال ابن هرموش هذا عبد لا تنساه. إلى هوست يا المهوال ابن هرموش هذا بد لا تنساه. هذا عزنا والف يمنه فلا تلواه. والنعم. وريد الساعة من نهاي وانا بهاي هم ارجع. وريد الساعة من نهاي وانا بهاي هم ارجع، وادريبك ما تتعذر وانا مساومط فيك، ادريبك ما تتعذر وانا مساومط فيك، وانا الساعة ما عيدوني. اول مرة شبلاوي نخاف. الحرج الحرج الحرج. رحم الله والدي اللي يقرا سورة العباس. ها؟ رحم الله والدي اللي يقرا سورة العباس. كم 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 بارك الله فيك حمار الكارقة. اخبارك؟ ان شاء الله حجي حجي والعريس عريس من الفرح والامان. عيدكم مبارك ان شاء الله، عليكم بالفرح. وش لازم لكم مكان تسوون سيراميك، شوف السيراميك وعمرك كله ما نايم على السيراميك. هاي كلها لهم عليهم بالعافية. وش لازم لهم شين والله. تنزلت لكم شين حافظ الله هذا التاي. هسه المطية لو ما حصلتها. كان ضالين من على الوالدين ذبت المطية وعملت السيارات. الله يتحظ الوقت يا اهل السيارات. حتى الوقت يربد، حتى السيارات تربد. اي والله السيارات تربد والوقت يربد. من على الوالدين ذبت المطايا وقامت استعملت السيارات. الله يتحظ الوقت. اي والله. والله روث المطايا تسوى السيارات. روث المطايا لو سوينا جقاير روث من عندها ما يخالف. المطايا بيها وتستوي. عم انتم تسوون جقاير، سوينا جقاير روثمان.